Nozdehê Tîrmehê Tînavîn pîroz mehê Ser şemala rojên tar têr evîn pîroz mehê. Ronî kir vê nozdehê. Keşkir te dilê însan anî azadî Ronî kir heşê zindan eviya şadî. ثورة 19 تموز هي صدى لإرادة الشعوب المتعطشة للحرية. نعاهد أنفسنا بأن نبقى على درب الذي سلكوه رفاقنا الشهداء من جميع المكونات. وفي هذا اليوم العظيم نستذكر شهداءنا الأبرار ونتعهد أمام شعبنا بأن نحتفل بالذكرى القادمة في المناطق المحتلة وأن يكون عاما للتحرر من الظلم والاستغلال. Şoreşa 19 Tîrmehê şoreşa xilasbûna gelê Rojhilata Navîn ji zulm û zorê ye. Em vê rojê li quwetên eskerî hevalên şehîd pîroz dikin û em hêvî ne ku sala nû bibe sala rizgarkirina herêmên dagirkirî û azadiya Rêberê Rêbera Rêber Apo. Nozdehê Tîrmehê Tînavîn pîroz mehê Ser şemala rojên tar têr evîn pîroz mehê. Ronî kir vê nozdehê. جغوشيت اتشسر بتاموز إيلا براقالة صويانة كل ملتي أني تيني صية قاخي روتا بتبيشخ أم خورانة أرخا ألدو قولا أتخ يوي هل مخررخ كل خاصيتا مزبطنا من أرقة أطرا وإديوم يوما بتمكب خريشا وبتمتخرخ سهدا جباري آني دوخلن خيي وشبخلن دمي الأرخة خيروتا وهالبت أخني خيلوات تمشت آطوراي قومتوت ماطورة خابر بقاها يوما وبقاها تخرونيا بياوخ قولا قد تممخ أرخة آغونا هل مخررت كل خصيطة من أوبرة أطرن خبيبة سوريا من شختة الهواية قد خي عمن آطورايا عم عم خينة بخيروتا وبخبة وبشلامة وهما شبريشة راما بس مرابا. Ronî kir sere mehê.